Heddummeessuun sunnaa godhamuudhatti nuu dubbatan jee. على Alal الجنازة janaazati jechuun meeytaa irratti warreen salaatu heddummeessuun sunnaa godhamuudhatti nuu dubbatan jee. وجعل صفوفهم وجعل وجعل صفوفهم وجعل صفوفهم وجعل صفوفهم darbii isaanii godhuun karaan godhuun sunnaa godhamuudhatti nuu dubbatan jee. ثلاثة Salaasatan jechuun saffii sadi faasala jechuun saffii sadi ol godhuun sunnaa godhamuudhatti nuu dubbatan ammoo jee. عن عائشة رضي الله عنها قالت قال رسول الله صلى الله عليه وسلم رسول ربي نجي. ما من ميت ما من ميت من الأموات يجوم ميتا ميتا وان الراتين وان تاني يصلي عليه يصلي عليه سرك صلاة وان تاني أمة من المسلمين توتتهم مسلم توت الراتات درس خرس وان تاني يبلغون مئة يبلغون يجوم كقام مئة نبغى كان كصلاة وان تاني كلهم كلهم كانوا انتزاني يشفعون له. كان مغنتا سينني كانوا انتزاني تو إذا مغنتا سينن سن كصلاة وان تاني إلا شفعوا فيه شفعوا فيه يجون إذا كيت تو مغنتا كملين تاني جمرين رواه مسلم. رواه مسلم جتو مسلمي ودي سموجة يا كان نام لغان نمني نربا نمني دبل ذاتي کرتے تو مغا صلاة مغنتا نركتي أيه. وعن ابن عباس رضي الله عنهما قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول ما من رجل ما من مسلم رجل مسلم يجون نمتتا مسلما وأنتان وكذا المرأة يجون لا إنسان ما جاء يموت حريف ما من ميت سواء كان رجلا أو امرأته انتلته قرباته ما من ميت مجهول ما من رجل جاء دمك كلامي آية مثال ما دبت مالي أنا نذكر آية ما يموت من ما رجل مسلم لم تجي مسلما قربان مسلما تاني يموت عدوان تاني فيقوم على جنازته جنازته جنازة أثار 40 رجلا 40 رجلا لم نفرتم كنابة تاني لا يشركون بالله بالله شيئا شيئا كرب التواتك الليل الرسيم على تاني إلا شفعهم الله فيه الله فيه يجو يوم كنتا ساني قبل ملين تاني فيه يجو نسخيز يوم كنتا ساني قبل ملين تاني رواه مسلم. Amma gaafaree buudhi barra hogguu dhibbirra dhaabbate magantaan qeebalamtiyyo kun 40tti numa qeebalamtiyyo. Ayya kan goone ennaan eeguma gartee dhibba beeksifame 40tti numa taatii beeksifame. Eega dhibba beeksifame 40tti inni taatii beeksifame maaliif? Khayrii tana gartee duba gaammallee hedduulleen argamuu baatu hangi nama dhibba harkachuun jabeen laakiin namni 40 irra laafa. Akkasiimi saniifuu gartee eegas beeksifame. Yamaa jettan haa. وعن مرثد بن عبد الله اليزني قال كان مالك بن حبيرة رضي الله عنه هاي مالك بن حبيرة إذا صلى على الجنازة فتقال الناس فتقال الناس ورموقات كيف عليها جنازة سنر يوقات كيف تنمي جنازة تنر دابته واتقوا يجوا وقايا جزاهم جزاهم جتون نمان قد كاسن قود عليها جتون سر صلاة خير سر صلاة خير سن قود ثلاثة أجزاء ثلاثة أجزاء جتون بكذا قود في زدي تدام باسا ثم قال إيغنا دوما قام اللين قال رسول الله صلى الله عليه وسلم رسول ربي نجي من صلى عليه نمني سر صلاة ثلاثة صفوف صفين سدي دوما قام نمني سر صلاة فقد أوجب أوجب يجون دقانا غتي دوما قام سبتشي فتجبرين فقد أوجب يجون دقانا جنة سبتشي فتجبرين رواه أبو داود والترمذي وقال حديث حسن حديث حسن لغيره لكن سنة النساء تعالى محمد بن سعيد كذا محمد بن سعيد مدلس. Haa ta'u shaahidaan gartee duba gaammallee hasanun ligayrihi. باب ما يقرأ في الصلاة. لكن أصلي يجون دبا شاهد من حديث أبي أمامة عند الطبراني بإسناد لا بأس به يجون من شواهد. صلى رسول الله صلى الله عليه وسلم على جنازته ومعه 7 نفر فجعل يجون دبا عمل 3 صفوف يجون دبا فجعل 3 صفا و2 يجون دبا عمل صفا والحديث أذن لغيره أيه. باب ما يقرأ. وأن قرأوا تنود ما يقرأ. باب ما يقرأ في الصلاة. وأن قرأوا تنود بدن صلاة جنازة لا غيظة. يكبر يكبر الله أكبر جاء. 4 تكبيرات. تكبير تغفر الله أكبر جاء. يتعوذ يتعوذ أعوذ جاء. بعد الأولى. إيجا تدراتي بودتو بقامل أعوذ جاء فاتحة قراجة. ثم يقرأ فاتحة الكتاب. ثم يقرأ فاتحة الكتاب قلت بقاني قرأ. ثم يكبر ثانية. لما يبقى الله أكبر جاء فاتحة بتبوتة. ثم يصلي على النبي صلى الله عليه وسلم. كان نبي ربي رتدو بقامل فاروق موسى. فيقول اللهم صل على محمد. اللهم صل على محمد وعلى آل محمد. والأفضل أن يتممه. خرج آل موغرت بوتو ترجال بقوله ما صليت على إبراهيم وعلى إلى قوله حميد مجيد. ولا يقول ما يفعله. صلاة على النبي سافيان تاتو إذا اقتصر عليها يخن الرقبة ويان تاتو. ثم يكبر أمري لا صلاة على النبي بوسا جبت مالي صلاة على النبي ويبوسيري سنيبون يخن الرقبة ويان تاتو. ثم يكبر ثالثة. الله أكبر يا. ويدعو للميت. ويدعو نقلة للميت تكبير تاسدين فابودان دوبا قامي تانا وكرتجي. وللمسلمين مسلم توتا الليلة وكرتجي. بما سنذكره من الأحاديث إن شاء الله تعالى. بما يجون من لقتت وقا دعائي. سنذكرون من الأحاديث إن شاء الله تعالى. ثم يكبر الرابعة. بالإضافة إلى ما ذكره المصنف فيشرع له أن يقرأ سورة كالتي لا تشوى من قبوج. لحديث طلحة بن عبيد الله يقول قال سمعته قال صليت خلف ابن عباس على جنازة وقرأ بفاتحة الكتاب وجول وسورة وجهر حتى أسمعنا فلما فرغ غصت بيدي فقال يقول إنما جرت لتعلموا أنها سنة وحق. ها ولا يشرع لكن لا يشرع دعاء الاستفتاح. صلاة جنازة خيزت دعاء الاستفتاح خرام كلام ما جت الله أكبر سبحانك اللهم إن جتو كون إنجرو خيزة أعوذ مرة إيقل تاج أجي سمع ثم يكبر الرابعة. إيقنا دوبك أفريفا الله أكبر جا. ويدعو ومن أحسنه. فادعو يتون أما اللي قلت دوبك أرمخنة أفرفا بودلين ونقول كنجوت. ومن حسن اللهم لا تحرمنا أجره. اللهم لا تحرمنا أجره ولا تفتنا بعده. يا رب ثوابك قرتي دوبك عمل إر الصلاة خنيا كنغتين ونغسني ولا تفتنا بعده إسام بودان فتنيني نمني غري خوغا إني جو هلام فتنا راسب بنم درام فتنا در إسان دابا إني درا خانام فتنام بيا بنمته خلاص بيتي قرتي دوبك عمل فتنا خيس جرا خكسي اللين ور كان قوليني جچو سنا. واغفر لنا يا رب نور أرم وله يا رب أرم جاجم والمختار مو خرج آله أنه يطول الدعاء دعاء رسول مقبا في الرابعة بعد الرابعة إيك تكبير تاف رفع بوداي الدعاء اللهم لا تحرمنا أجره ملينا كانوا ملينا رسول مقبا خلاف ما يعتاده أكثر الناس يجون. Faallaa waan aadaa godhatee haala ta'een jechuu dubbiin kun aksaru naas irra hedduun namaa. Irra hedduun namaa gartee duba gaammallee ba'da takbiirtaa afraffaadhaati du'aa'ii gabaabseetuma irraa salaammata. Khilaafa saniitti dheereysa jechuudha. لحديث ابن أبي أوفى الذي سنذكره إن شاء الله تعالى. حديث عبد الله بن أبي أوفى جنة خولي دبتشو تين. فأما الأدعية المعثورة بعد التكبيرة الثالثة فمنها. أما أدعية دعاء قدنا كلام توتا تكبيرة صدفان آتي. فمنها عن أبي عبد الرحمن بن عوف بن عن أبي عبد الرحمن بن عوف بن مالك رضي الله عنه قال صلى رسول الله صلى الله عليه وسلم على جنازة جنازة ذكرت رسول ربي نزقته حافظت من دعائه دعائي زاراني نفذ دعو الفرته كرأي يجون عبد ما يقول وهو يقول قال رسول ربي جوني نراحفظ. اللهم اغفر له ربي جغنا برارم سواء كان يجون دوغا ملي رجلا أو امرأة تيرة لا تو اللهم اغفر له يجون مدد ميتد لأن الميت يجون دوغا اسم جنسني اسم الجنس لا يطلق على الذكر والأنثى دينا في الألارتين دبا اللهم اغفر وان قلت دوغا لا دابي له دابي انا نبدو فنك رسولين على موري رجين غافن دعايته وغا رتدغدو ابو يسين جنازان سن دينا مودا لا رجين غافن اكنامي صلى رسول الله على جنازة مجمل على جنازة امرأة على جنازة رجل وجه انغافن مالي من غافتني اذا ميتا جچو خنا كيس نمني اگدو مكان سامالتا ميتا رجل ابي امرأة يا مور ميت ابو ميتا بيتا ميتا ديكا ميتا كفنا ميتا والا خان مكان جيرا يوغا كنامين كنا ميتا كون اسم الجنس الى jechuun dhiira irratti inni dubbataman dhalaa irratti inni dubbataman meetaa jennaan dhiirtinis jaluma see maqaa walii galaa jechuun maqaa isaan hunda walii qabu eega maqaa san qabatteeti gaa اللهم اغفر له يا ربي meeticha kanaa baraarame سواء كان رجلا امرأة dhiira ta'uu dhalaa ta'u وارحمه يا رب ميتي غنا عبدو بغار ما تقولي جاجي وعافيه يجون ميتا غنا يا رب نغا غوري يجون بلا قبري خيساتي بي تو يا اخر راي نغا غوري جاجي واعف عنه يجون يا رب بدي زار دبري في جاجي واكرم نزله يجون يا رب بوتا سادو بغا قدسي في خبجي في جاجي بوتا خبجما خيس يا رب قبسي في جاجي واسع مدخله واسع يا رب بلسي مدخله بوتا سين زابك سين يا رب بلسي في جاجي واغسله بالماء يا رب زغنيك دلي الراب الماء يجون بشان نمنت دلقة غنا لك جاجي والثلج يجون قرانا لك غنر كنما تكا خيزة دلقة جي والبرد يجون انجبيدا يا رب دوب غارك جاجي ونقه من الخطايا يا رب دوب غامل كنا نغانا اسم الكليز من الخطايا يا رب الكليز جاجي كما نقيت ثوب الأبيض ما نقيت ثوب الكليز الثوب الأبيض من الدنس يا رب كل جاجي وأبدله يا ربي ساب ججيري دارا خيرا دارا جتون مني جتون غند خيرا چالات ججيري في من داري غند ساخ دنيا غند چالات يا ربي ججيري في جاجي وأهلا خيرا وأهلا جتون ورا خيرا چالات من آلي ورا دنيا رخ چالات يا رب ججيري في جاجي بريسو آي وأهلا جتون قرتي دوبا خيرا من أهلي أما قلت دوبا كان نمني سلاهم خا دنيا كوني في خا آخرة أد خا دنيا خا آخرة وقالت ججيرة مركتة هذا منا تاتو قلت دوبا كان جارتي تاتو لكم يتك كرتا جار سبيرا ججيري فنجن نيبر جار سما خنا هم بفبريت ججيري جچو تسمينه جار سما خنا بفبريت ججيري في جن مالي جار سبيرا خني في جن وأنا خيرا من أهلي يجو وزوجا خيرا من زوجي جابر. وزوجا خيرا من زوجي. وزوجا جارس خيرا من زوجي جارس سارة جارس سيدا قدنيا رغرتي چالات ججيري جچور عمل بريدا دا خساتان بريدا خغرتي دوبا كو سبيراغن يا رب ججيري جچو جارس مخانه ججيري بما آي كزمانه آي هوغالا لا تاتن جان جچو وني خيزا باسن جرتو رسولي قوتو مكدته آي وادخله الجنة. يا رب جنة دوبا قام اللي إسنك جاجي. وأعزه. وأعزه يا رب ستيسي من عذاب القبر. عذاب قبر يا رب تيسي ومن عذاب النار. عذاب الدار اللينا يا رب تيسي جاجي. حتى تمنيت ما نموت أن أكون أنا ذلك الميت. أني ميتا سنتمون رسول لغدات الدمي سنان أنو دوميتان تنتاتي يجو. ودوميتان تنتاتي همانا جوتي رواه مسلم. مسلمي أدي سجبني زوكرغا هيا الله سبحانه وتعالى.